در شعبه ثبت اسناد حالت شهروندی شهر پنجتین کارمندان این شعبه پیام نوبتی پیشوای معظم ملت را با یک فرح و شادمانی و افتخار تماشا کردند. تاکید شد که واقعا هم سالهای آخر از طرف رهبری دولت در زمینه ارائه پیام‌هایشان برای بهتر نمودن فعالیت ثبت اسناد حالت شهروندی تدبیرهای زیادی عملی کرده. مورد ذکر است که هیئت رهبری، کارمندان و متخصصان بانک دولتی امانتگذاری امانت بانک در شهر پنجتین پیام پیشوای معظم ملت محترم امام علی رحمان با مجلس عالی را با یک دقت تام مستقیما تماشا کردند. با آنها تاکید شد که در هر پیام خویش و از جمله در پیام امساله‌شان پیشوای معظم ملت با بلند برداشتن نقش و مقام بانک ها و سیاست قرضی بانکی توجه مخصوص ظاهر نموده بانک های کشور را وظیفه‌دار کردند که برای رشد ساحه صاحبکاری بیشتر قرض های امتیازناک پیشنهاد نمایند. در فیلیال جمعیت سهامی کشاده آریان بانک شهر پنجتین نیز پیام پیشوای معظم ملت را با یک توجه خاصه دست جمعانه و مستقیما توسط تلویزیون تماشا کردند. آنها باری دیگر اصرار داشتند که واقعا در هر پیام خویش پیشوای معظم ملت با فعالیت بانک ها توجه بیشتر ظاهر نموده از رهبریت و کارمندان بانک ها دعوت می نمایند که برای صفتاً بهتر نمودن فعالیت بانکی برای هم مشتریان، برای کارخانه ها خاصه صاحبکاران امکانات های فراگیر را مهیا سازند. هیئت رهبری، کارمندان و متخصصان مرکز تشخیص منطقوی آگنتی تاجیکستان در شهر پنجتین نیز پیام نوبتی پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان را با مجلس عالی کشور با یک توجه خاصه تماشا کردند. در جریان تماشای مستقیم پیام نوبتی پیشوای معظم ملت باری دیگر تاکید شد که در جمهوری تاجیکستان باید نقش مقامات نظارتی بلند برداشته شود و در این سمت آگنتی تاجیکستان باید برای باز هم بهتر کردن صفت محصولات و مساعدت کردن در صادرات محصولات خوش صفت همه طرفه مساعدت نماید. در خدمات آتش نشانی شهر پنجتین نیز پیام پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان را تماشا کرده آنها نیز اظهار داشتند که برای آنها پیام امساله پیشوای معظم ملت یک برنامه خیلی مهم برای رشد مملکت و استقبال سزاوار 35مین سالگرد استقلال دولتی جمهوری تاجیکستان می باشد. هیئت رهبری، کارمندان و متخصصان کارخانه واحدی اکسپدیسیون اکتشافی گئولوژی معین نیز پیام نوبتی پیشوای معظم ملت محترم امام علی رحمان را با مجلس عالی جمهوری تاجیکستان به طور دست جمعانه توسط تلویزیون تماشا کردند. در پیام نوبتی پیشوای معظم ملت تاکید شد که ما باید تمام ثروت‌های زیر زمین کشور را همه طرفه کشف نموده برای کارکرد صنعتی آنها امکانات‌های وسیع را فراهم آوریم و در این سمت نقش کارمندان ساحه گئولوژی جمهوری تاجیکستان خیلی کلان می باشد. در شبکه‌های برقی پنجتین نیز پیام نوبتی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان را با یک توجه خاصه تماشا کردند. پیشوای ملت محترم امام علی رحمان به حاضرین اطلاع دادند که از طرف حکومت جمهوری تاجیکستان برای تعمیر و ازنوسازی نیروگاه‌های آبی برقی پیشین و وسعت کارها در نیروگاه برقی راغون مبلغ‌های خیلی زیاد جدا گردیده
танҳо дар зимистони соли 2026 баъзе мушкилот пеш меояд ва пешвои миллат Эмомалӣ Раҳмон иттилоъ доданд ки эътиборан аз соли 2027 дар ҷумҳурии Тоҷикистон мардум бо нерӯи барқ пурра таъмин мешаванд. дар кумиҷроии ҳизби халқии демократии Тоҷикистон дар шаҳри Панҷакен низ паёми навбатии пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон раиси ҳизби халқии демократии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмонро бо як ифтихор ва ҳамзамон таваҷҷӯҳи хоса тамошо карданд ва дар заминаи дастури супоришҳо ва нишондодҳои паём тасмим гирифтанд ки фаъолияти хешро боз ҳам густариш мебахшанд. ҳайати роҳбарӣ, мутахассисон ва кормандони корхонаи давлатии фаръии обрасонӣ ва канализасияи шаҳри Панҷакен низ паёми навбатии пешвои муаззами миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмонро ба Маҷлиси Олии ҷумҳурии Тоҷикистон бо як таваҷҷӯҳи хоса мустақиман тавассути телевизион тамошо карданд. дар паёми пешвои миллат махсус таъкид гардид ки мо бояд дар ҳамаи шаҳру ноҳияҳои мамлакат ва деҳоти он барои таъмини оби нӯшокӣ ва имкониятҳои ба шароити шаҳрҳо мутобиқ кардани онҳо тадбирҳои мушаххасро амалӣ созем. дар идораи давлатии беҳдошти замин ва обёрии ҳавзаи дарёи Зарафшон низ паёми навбатии пешвои муаззами миллат президенти ҷумҳурии Тоҷикистонро бо як ифтихор ва таваҷҷӯҳи хоса тамошо карда онҳо низ таъкид карданд ки мо низ дар самти татбиқи паёми навбатии пешвои муаззами миллат ки асосан барои беҳдошти замин, таъмини обҳои полизӣ ва фароҳам овардан барои рушди кишоварзӣ равона шудааст, саҳми арзандаи хешро мегузорем.